رونق وري به انهن سان ئي هئي. انهن ڀريل جيب سان دنيا جي سڃاڻپ ڪرائي ۽ خالي جيب سان پنهنجن جي. جڏهن پئسو ڪمائڻ لڳس ته سمجهه ۾ آيو ته شوق ته صرف امان ۽ بابا جي پئسن مان پورا ٿيندا آهن. پنهنجن پئسن مان ته صرف ضرورتون پوريون ٿينديون آهن، کلڻ ۽ مسڪرائڻ جو مونڊ نه هجي ته به کلڻو پوي ٿو. ڪو جيڪر پڇي ته ڪيئن آهين ته جواب ۾ چوان ٿو مزي ۾ آهيان. هي زندگيء جو ڊرامو آهي ۽ منافقت آهي، جنهن کي هر ماڻهو ناٽڪ ڪري ٿو. ماچيس جي ضرورت نه ٿي پوي، هتي ماڻهو ماڻهوء کان سڙي ٿو. دنيا جا سائنسدان ڳولين پيا ته مريخ تي زندگي آهي يا نه، پر ماڻهو اهو ڪونه ٿو ڳولي ته زندگيء ۾ خوشي آهي يا نه. ننڊ ۽ موت ۾ ڇا فرق آهي؟ ڪنهن ڏاهي ڪيڏو نه خوبصورت جواب ڏنو آهي ته ننڊ اڌ موت ۽ موت مڪمل ننڊ آهي. زندگي ته پنهنجي طريقي سان هلندي آهي، ٻين جي سهاري ته صرف جنازا کڄندا آهن. صبح ٿيندي آهي، شام ٿيندي آهي، عمر ائين تمام ٿيندي آهي. ڪو روئي دل وندرائي ٿو ۽ ڪو مسڪرائي درد لڪائي ٿو. ڪيڏي خدا جي ڪرامت آهي ته زنده انسان پاڻيء ۾ ٻڏي ٿو ۽ مردو پاڻيء ۾ تري اچي ٿو. بس هي زندگي ڪنڊيڪٽر جهڙي ٿي وئي آهي، زندگيء جو روز جو سفر پر وڃڻو ڪٿي به ڪونهي. هر سوال جو جواب مان ڳوليندو رهيس ۽ پنهنجي ڪمري ۾ گهڙڻ سان سڀني سوالن جا جواب ملي ويا. ڇت چيو ته اوچي سوچ رک، پنکي چيو ته ٿڌو ٿي گذار. گهڙيء چيو ته هر منٽ قيمتي آهي. شيشي چيو ته ڪجهه ڪرڻ کان اڳ پنهنجي اندر ۾ جهاتي پائي ڏس. دريء چيو ته دنيا کي ڏس، ڪئلينڊر چيو ته اپڊيٽ رهو ۽ دروازي چيو ته پنهنجي منزل کي حاصل ڪرڻ لاء پورو زور ڏي. لڪيرون به وڏيون عجيب ٿينديون آهن. مٿي تي ڇڪجي وڃن ته قسمت بنائي ڇڏين، زمين تي ڇڪجي وڃن ته سرحدون ٺاهيو ڇڏين. چمڙي تي ڪڍين ته رت خون ئي ٻاهر ڪڍيو ڇڏين ۽ رشتن تي ڇڪجي وڃن ته ديوار بنائي ڇڏين. هڪ روپيو هڪ لک ناهي هوندو پر جي هڪ روپيو هڪ لک مان نڪري وڃي ته اهو لک ناهي رهندو ان ڪري ان روپيي کي سنڀالي رکو. باقي دنيا سڀ فريب ۽ ٺڳي دوکو آهي. ان ڪري اڄ تائين آئون اهو نه سمجهي سگهيو آهيان ته زندگي ڇا آهي؟ بس ايترو ضرور سمجهيو آهي ته سڀ ڪجهه وڃائي ڇڏيو آهي. اهو سوچيندي ته زندگي آهي ڇا؟ هي دولت اولاد کي مائٽ جو دشمن بنائي ٿي ۽ اولاد دولت خاطر مائٽ کي ماري ٿو. بس ان ڪري اهو سمجهڻ جي ڪوشش پيو ڪريان ته زندگي آهي ۽ آئون ڇا آهيان؟